تو مزاق کنگا یا راست گوشگا ئے؟ منا تئی سرے قسمیں کماش کہ من داتگاں۔ سونار، جی دلگوش کن، منا سے ٹکر گوں۔ تو زانے سے ٹکراں کجام جنگ کنے؟ یک ٹکر، ای دو، ای سے ٹکر۔ اشاں زانے ترا کجام جنگ کنی بیاں؟ ترا یک چوڑیکی بنائینگی، ترا یا لوکٹی بنائینگی، یک ہاری و یک ٹاسینی۔ سمجھے؟ شریں واجہ، تئی چاریں ایٹماں من کئی تیار، تو 10 روچا چہ رند ترا رسنت۔ اناں سونار، تو چون مکن، منی 3 روچا بعد گونڈوئے سوریں، من گوشی منا سورا چہ پیسر برساں۔ گڑا نگبت صاحب تو پیسرا بیارتینا۔ سالونکا اشتاپ کتا، منی چھٹی ہلاساں، منا سور بکنے، گڑا ما چون بکنے؟ تو کہ اشتاپ کتا کہ ارجنٹ بکن، ترا واجہ 10,000 لگی۔ دئیں ترا 10,000، بلے وقت سرا تیار بہ باں۔ بلے واجہ تیار باں، 3 روچا چہ رند بیا تیار کئی۔ شریں سونار، گڑا من ترا نوں اجازت کئیں۔ شریں واجہ، اللہ امان ء، شریں، شریں۔ سونار، ای ٹاسینا بچار، ای ما چتا۔ کجا چتا؟ ترا چکاریں، تو بچارے اصلی یا نقلی؟ اصلی؟ چنچکے بی؟ اے 15,000 ء بی۔ تو زورئے؟ ہاؤ۔ چنچکو زورئے؟ 10,000۔ بزوری زراں دے۔ بیا، اے پنچیں تئیگاں، اے پنچیں منیگاں۔ ترا گپے بگوشی؟ ہاں، چیا؟ ہمے مردا کہ وتی سور سونارا داتاں، اگاں من تو ہمے مردے سورانی رندا برویں، منا ترا نہ دنتی؟ نزاناں، چیا زاناں؟ من دل سوری لوٹگانی، گندے اے سور منی تئی دستا بکپاں، من تو آرام و شریں سوری کنیں۔ آ سونار 10,000 کلدار لوٹگائیں۔ گڑا سر شما من ترا گون 10,000 آں، شانی دیئیں۔ ہو گندے۔ لالا اگاں ما گرگ بی بیں لٹا سیر کنیں۔ من ترا چی مستراں، ما گرگ بی بیں، منا لٹ سک تورینی۔ تو چوکاں، تو وتی گیٹ پا چینج کن، تو برو، کس تئی سرا شک نہ کن۔ اناں لالا دوئیں رویں۔ اناں، تو برو، من اش گیٹ پی گونی، تو اشی بزور، تو برو وترا ٹھائین۔ بسم اللہ کن۔ السلام علیکم سونار۔ وعلیکم السلام۔ منا پجا کارے؟ اناں۔ منا باکرا راہ داتا، وتی سوراں رندا سور تیار کتگاں تو؟ سور تیار اں۔ گڑا بدئی۔ کرایہ گونا؟ جی ہو، من گونا۔ بیا واجہ۔ اے واجہ تئی سوراں۔ تئی چوڑی، تئی ٹاسینی، تئی گٹی، تئی نیکلسیں۔ اچھا سونار، تو چی کنگا؟ جلدی کہ من روگی ہے نا۔ اچھا، کاغذے کہیں؟ نہ لوٹو کاغذ واجہ۔ وعلیکم السلام۔ سونار، حال کن، منی گونڈوے سور تو تیار کتا؟ ہو واجہ، تئی گونڈوے سور تیار تا، من داتاں۔ آئی درائے کو تئی انو پترا۔ کیا داتا تو؟ تئی راہ داتگیں نپرا۔ تئی دماغ خراباں، من نپری جند راہ نہ داتا وا۔ ما ہچ نہ زانی، من داتگا تئی نپرا۔ من جست کتگ گوشی من باکرا راہ دات، تو زانے تئی نپر زان۔ منی بی پی آئی مکان، شما چوشیں پراڈی سک کنے۔ او کہ من ادا نندگی نہیں، کاروبار کنگی نہیں کہ ما پراڈی کنیں۔ تو مزاق کنگا یا راست گوشگا ئے؟ منا تئی سرے قسمیں کماش کہ من داتگاں۔ لالا، سورشاں۔ شریں، تو شے کسگا کن، ہچی مگوش، من کسگے کن۔ لالا، من پیداک اتاں، باکر روگا۔ بریں، من تو تماشائی چاریں، باکر اے سونارا مزنی مرچی تل تل کن۔ تئی دماغ ہرابا، اگاں سونار من پجا بیاری۔ ترا ہچ پجا نیاری، چہ دور کن۔ اللہ، لڑتو منو کوش۔ ہچ ترا نبی۔ چہ دور کن۔ اے کوٹا کش۔ کشی۔ لالا، بل تو زانے، چو سور من اندرا گوں، جانے جانے دوئیں گریں۔ جان رندے گی، تو یبریں بریں تماشائی چاریں، اشی سینا چاریں۔ چہ دور اود چیر دیئیں۔ آو بریں، کہ سور مان۔ سونار منی بی پی آئی بوگا، بگوش منی سور کجا؟ واجہ تو تی وسرا بی پی آئی کرگا، تو برو تو لوگا جست بکن۔ لوگا من چیا جست کی؟ من ترا گوشت سیمی روچا من وت کائیں، مرچی سیمی روچی من وت ککاں۔ کاش تنے کمو سورا کہ ما بڈے پراڈی کئی، من تی سور داتگا۔ کیا داتگا؟ من ترا داتگا اور من رندے اتکگاں۔ تو نفری دیم داتا، تئی نام گپتا واجہ۔ ارے نفر کلام پر منی جند اتکا، من نفر کئیں، کے بوتا؟ تو آ مردا جست کا، عبدالواحد ہم نندوک بوتا۔ کے نندوک بوتا؟ واجہ یا چوٹ بروتے مردکائی اتکا، کلاکلی کلائی سرایتی ہات گوشی باکرا من را داتا سورا بدے، منی دیما استا سور چست کتن داتا۔ مرد کی چوٹ بروتا بی بی من سوری برتگا۔ پکا تو ہمدا بوتگئے؟ منی جند نندو بوتا واجہ، ما ہما جاگہ نشتگاں، یات کلاکلی کلائی سرایتی، کر رپشن باکرا را داتا واجہ۔ نہ کن!